الرحمن الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي نبر قلوبنا وشرح صدورنا بمعرفة الحسين وزينا وملا قلوبنا بمصائب الحسين وبقيا وجودنا بزيارة الحسين. السلام والسلام على سيدة صديقة المعصومة المخدومة المظلومة محرمة أن حق ميراث أبيها التي قالت صبت علي مصائب الليل والنهار صبت على الأيام سرنا الليالي. أما بعد فقد قال الله تبارك وتعالى في محكم كتاب العظيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله. إذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنما معكم إنما نحن مستهزئون. بلند آواز سے پڑھو صلوات آل محمد. بارگاہ الہی میں دعا ہے تو مولا بانیان جڑی وسیع تر اہتمام پانی بارگاہ میں منظور مقبول بنائے. مولا اما اساں جو بانیان جو دلی تمناؤں حاجتوں پانی بارگاہ میں منظور مقبول فرمائے.
بالاخص اونن جو جهودی و آبادنن مولا اونن جو جهودی و آباد فرمائی آمین آوازن جو دعا ہے تا مولا جکی بھی تا مومن ویٹا ہو مولا تا اسا کے موت کن پیرے بار بار اربعین جی زیارت و مشی نصیب فرمائی مولا اوہ اسا جی متا علماء حقا مراجع مجتہدین جو سایو ہمیشہ قائم و دائم رکھے جکی حت بلند و آخر تین مولا تا اسا کے ان ہتھن کے کنے کن جی اگیوں محتاج ہوں تمام دعاؤں نے حاجات دلائے بابا زی بلند صلوات سائیں جن جو حکم جی تعمیل کرنے میں حاضر تھے ہوں کو وڈو عالم دین آیا با اخر ہوئی جکے حرم علی ابن ابی طالب میں رہی کرے مولا کو پنیا ہن ایڈو سخی تھا ہتے وہی پنوس گھر میں پنوس علم جے ہیٹھوں پنو اوڈیں اچھی پنو ہمان جے پنن میں دیر تھی سگی تھی علی جے دن میں کا دیر نتی تھی زوری موقع داد وٹھن نہیں دوا اصل وہی الدادا جے کو دل وٹھا نکل دوا اسفانی صاحب دا جملہ ہنتا زبردستی نہ اللہ کے بندگی پسندہ نہ علی جو ذکر کوئی زبردستی سائیں جے تو اللہ تا اساں کے زبان دنی علی اون اولاد علی جے ذکر جے لایا سائیں جے تو بدبخت اوہ زبان جے کا دنیا جی کچہری میں ونی گا لائے اون علی جی مجلس میں چپ ہو جے پڑھی آ ڈاڈی عظیم آیت آ ارشاد الہی دوتے منجا حبیب اے جگ تنجی اگیوں ویٹھا ہن تو کھے چمن دا تھا اسا مومن ہوں وجد تو کھوں تھی پان جہڑن شیطان نے آیت میں جملہ ویدہ خلو الہ شیاطین مجنے پان جہڑن شیطان نے ونجن تھا انہوں نے جملہ اسا تان جاؤں محمد سمڑی مذاق بے کہی سے بین الفاظ میں چون تا ایا صفت منافق جی حت بدی مجھے التماس تا وط علی وارو غریب ہون دو منافق نہ ہون دو منافق جی مانا ایا ایکان عندہو لسانین جن کے دنیا میں حکن بزبانوں ہون دیوں ایو ایمانو جنے قیامت میں اتن دو حک زبان میٹر جی اگیوں ہون دا سے بین میٹر جی زبان پویوں ہون دا سے منافق جی مانا ہے الفارتن لہو بیتن واحدن ولہو بابان منافق اوہ کووا اوہ چوہوا جن جو گھر ہک ہوں دو رستہ بے ہوں دو علی وارو منافق نو ہوں دو ابن عباس ابن مسعود جناب عثمان ابن عفان کائنات نبی خان پچھنگا مولا لماذا کان ذکر المنافقین اکثر بالقرآن چھاجے کرے قرآن میں منافقن جو ایڈو ذکر آئے ہوا انجیل میں گھٹا توریت میں گھٹا ہو بھی آسمانی کتاب ہے بھی آسمانی کتاب ہو بھی لطا نبن تے ہے بھی لطو توتے انہوں میں یہود جو ذکر آئے مجوس جو ذکر آئے کافر جو ذکر آئے منافقن جو گھٹا ہے تے چھو ارشاد اللہ انما کان مہم علی اگم منافقت نہ ہوئی جو علی نہ ہو سی مولا پا منافقت نہ ہوئی علی نہ ہو پولا منافقت سان علی جو آباس جی ان اللہ انما علی افضل منہم علی اللہ ما محمد تے جے کے نعمت نازل کئیوں ان میں ودی نعمت جو نالو علی جن جی اندر میں علی رہے تو ان جڑوں کو انسان کون ہے جے کو علی کو بھجے تو ان جڑوں کو منافق نہ ہوں دوا منکر علی جو نالو بدین سری تو ونی بنا پھندے پھائی تے چڑی تو ونی مولا علی جو ذکر جو کمال تڑی سے اڑی پر نارو آنی پورو قرآن پڑی تو ونی نارو آنی بسم اللہ بسم اللہ
पांजो पढ़ा या जिथे साईं जुमला छड़या वो पढ़ा सुभान अल्लाह एकड़ी से बसो कायनात जे नबी एक दमे पूछा कई अय्युकुम यख्तमुल कुरान बिल यौम अय्युकुम यसूम अद्दहर अय्युकुम योही बिलेल आहे को तहां में जो पूरी रात सुमे न अल्लाह जी बंदगी में होजे आहे को तहां में जो को अल्लाह जी राह में पूरो दिन भुखते होजे आहे को तहां में जो को हर रोज ट्री ही पारा एक दिन में पढ़दो होजे सुभान अल्लाह सब चुप सुभान अल्लाह सुभान अल्लाह फकाम वो उठ्यो جے کو علی کو سوا جو ذکر کندو ہی نہ ہو جی انا سلمان اٹھو چے مولا انا نختم القران بالیوم ما حق نہ ہر روز دی میں 10 10 20 20 ختمہ پڑھندو ہاں سبحان اللہ مولا ماں پوری رات کدی نندر نہ کئی ہے دین جو مولا ماں کدی کاشے نہ کو खावा तो नको पिया जी लफ्ज आया घणा ताली फिलाली चढ़ी व्या अल्लाह जा नबी हे सौंस दो कूड़ तो हणे सजी रात निंड्र पयो हुंदो आ ए वरी बंदगी में किता पूरो दिन चुप हुंदो आ कुरान के दो पढ़े सजो दिन बे तो खाए पिए नबी जे तो तकड़ न कयो इन जे कलाम में राज हुंदा हुक्म ए नबी जो बुधाए 30 12 के दो पढ़ी سلمان تو چھے مولا مونجو کمال کونے خول کمان جو ہی تو کولا من نام بالوزون جی کو رات جو سمیں وزون سا سمیں بھلی ننڈر پیو ہوں جی اللہ ہک ایک ساج ایوز ہک ایک رکات جو سواب نہیں دو ہی دعا ننڈر بھلی ہوں جا پر مجھے ننڈر بھی بندگی ہوں دیا عبادت الہی ہوں دیا مولا ما دیئے جو خائن دو نایا روزے میں یہ کہ آواز کے مولا تہا جائی تو جملہ ہن جے کو چاند روکی والا ٹرے دی ہے روزہ رکھندو اللہ ان کے سجی زندگی جو نعمتوں عطا کندو ثواب زندگی ماں کنے ٹرے دی مس کیا نہ مولا انن کے ہکڑے ٹری ہن پارن پڑن تے اعتراض قول لو کہ تو ہی تو قولا جے علی جے چہرے دسو کتب اللہ فی اعمال ثواب ختمت القران جے علی جو نالو خیو جا علی نٹو خدا ان کے ختمے جو ثواب مولا ہنر کے حق تے اعتراض ما تے پورو دی علی دے دسی سو سو ختمہ کڈندو رہندا جی علی ہے بھی بلند اگیا پویا بھیا تے بلند کرے ہائے دری سبحان اللہ آیت میں چھا ہے تے مجھے حبیب جے کہ تون جے گوں بیٹھا ہم چمن دا سا مومن او ورج پان جڑن سا ملن دا چے سا تہا جا سبحان اللہ ان اللہ نالو کون تو کھنے بلا اسا چھو کھڑو سبحان اللہ اللہ منافق چیا نالو نہ کھئی بے پرواہ بادشاہ وا جے کرے نالا وٹھے تے کیر پچھے سبحان اللہ نالا نہ کھنی توکھے مکھے بدائیں تے کہ جے کوڑے کے نچو متا گو تجے علی جی توہین کرے سبحان اللہ کہ جے نالا نہ کھڑو بسم اللہ ان دے لئی جو رحمت او لعنت اندیو نہ ہیں سبحان اللہ او پانجو مستحق ایں دی گولن جی موت مرن والے کے بے تو بولے ارے ماں مثال تو جا کو ناراض نہ تھی اگر کو چوی جواری تے لعنت ہو جئی پان سبحان اللہ یہ لعنت بھت ٹپندی کان سبحان اللہ لکھ جسا چاچے کے جے ان گال تے نارو ہے ہائے دری سبحان اللہ اگر کو چوی ویاجی تے لعنت ہو جئی پان کمیشن خور علی وارا اج بھی اڑا ہیں مجھے کیوں بھی اڑا بیٹھا ہیں جے کہ مری ویا بھوک تے ہوندا پر کمیشن نہ کھائی سبحان اللہ سبحان اللہ بچن کے بھوک تے بھلی سماریو ویا جو وچ نہ کھاؤ سبحان اللہ سبحان اللہ اگر کو چوی جواری تے ہو جے پان تے پان یاد رکھ جو علی وارو جواری نہ ہوندا نشائی علی وارو نہ ہوندا علی وارو گارڈ نہ ہوندا علی وارو کوڑ نہ ہوندا سبحان اللہ مولا جتو میل انا علی غاصب
काजके में वेही जा इन गोठ में वेही अगर को कूड़े ते लानत हणे मौला तो चे या को हिते वेही चोर ते लानत हणे वो हितों वाले चोर ते वने या न वने आवाज सोचे या लानत जहरा जे हक खाने वाले चोर ते हत मन बस लिया لانت پر تما لانت کی روپائی رب روسے تے مت کہے تے ماں چھا کیا رب روسے تے مت کہے تے ماں چھا کیا تو کہ اللہ مت کہیا تے ماں چھا کیا تجھے نصیب میں علی نہ ہے تو کہ تقدیر وے روسیا تے ماں چھا کیا اسا لانت ہانوں تا علی دے دشمن تے او پھری پھری تجھے گھر تے اچے جے کنے تو کہ ان گھر جی کے ایڈریس دسیا تے ماں چھا کیا हलो जिथे साईं छड़े वरी वो जुमलो बुधो अबू हमजा चौथे इमाम को पुछे तो मौला कुछ चेहरा अड़ा हन जन के दिसंदे ढो न तो थे रात जा हबशी हो जन सीधी हो जन महर हो जन अपड़ा हो जन शर हो जन कुछ अड़ा चेहरा हन जन के दिसंदे ढो न तो थे कुछ वरी अड़ा चेहरा जे मोहे अचन त को कम न तो थे मौला छाए आवाज जे बादल वजू अलैहिम रहमतुल्लाह व बादल वजू अलैहिम लानतुल आवाज सोचे आहिन सब मोहन पर कुछ मोहन ते अल्लाह जो रहमत इंदी वन कुछ ते अल्लाह जो लानत वसंदी वन तो रहमत वारो मो हर एक के वणदो लानत वारो मो न को घर वणे न को अली वारे खे वणे हाय अली जे मौला कहीं ते रहमत कहीं ते लानत जादो ते मैं यहबना औ यहब जहरा फ अलैहिम रहमतुल्लाह जदी अंदर में जहरा जी मोहब्बत वसंदिया उन ते अल्लाह रहमत मोकलीदवा जेको दुश्मन जहरा जो मुरीद हुदोआ उन ते अल्लाह जी लानत मथो ईदिया अली वारन जी लानत हेठा वसंदिया हाय अली अरे आयत जका मां पढ़िया नव जणा एड़ा हन जेके बज में मुस्तफा मां उठी अली जी तोहीन प्या कर तफ़सीर बुरहान वारे उन्हनि जा औसाफ़ भी ॿुधाया नाला भी अमल भी नसब भी जॾहिं अली जी प्या कनि तोहीन वक़फ़ इमाम इबलीस हुननि जे अॻियां शैतान अची बीठो शैतान त चइनि वेलुन लकुम त सबून मौलाकुम ॿुॾी मरो नथा अली जी तोहीन था कयो چونا من انت وقف امام نا کیرا جکو اسا جے اگیو بیٹھو ہاں شیطان چے انا ابو مرہ ما ابلیس ہاں چے تو جو علی سا چھا ونے ہاں وکالت کر علی جی تو جو علی سا چھا ونے حال انت من شیتی چھا تو علی جو شیو ہاں شیطان جے تو لا لیس انا شیتی ولا کنا ہے بہو ما علی جو شیو نا یا پر علی سا محبت کندو ہاں تو شیطان علی سے محبت جو جدو کل غیور یحب علی ابن ابی طالب ان دیوس لا یحب علی آسو یاد رکھو ماں شیطان آئے ہاں پر علی کے منیا تو چھو چے غیرت مند علی کے چھڑے نہ تو سکے بے غیرت علی جو تھی نہ تو سکے جو جکو غیرت مند بسم اللہ غیرت مند کھیرا کہیں کو پوچھو امام حسین کو پوچھو مولا غیرت مند کہیں کھے چاو امام حسین جا جملہ ہن تو غیرت مند او وا جن جن گھر واری لباس بھلو پائے میں
کپڑا اڑا پر ايو جو پاڑے جو مستورات چون ته زهرا جي منن واري جو گھر سبحان الله گھر ۾ کلام نه هلن راگ نه هلن ڊراما نه هلن موسيقي نه هلي طالب علم جا هٿ اٿو ته موسمي ازادار نه ٿيو جو محرم اچي تا اسان کپڑا کارا پايو نه سجی زندگی پان کے اہڑو بنائے تو تو ہانے حسین جے حرم میں اوتھی پیو تھے رہبر معظم جا جملہ انتہی مجلس کا عام کچہری کونے جے حسین ابن علی سان بیتا یعنی ہتھ جے کے متھے اچن تا یہ ہتھ حسین جے حوالے ہنے اٿو تو پان سا وعدو کيو مولا ہے ہتھ تنهنجي نالي تي تو خجي ہے تو حرام ۾ نه پوندو ان ہتھ ۾ نشا نه ايندا ان اهو ہتھ پرائي ڪنهن بچي ۾ نه پوندو اهڙا ٿي وڃو جو پاڙي وارا تان اسان کي ڏسي چون ته هي ايڏو شريف ۽ ڀلو آ تا علي ۽ حسين کي ڏا ڀلا هوندا حيدري ہاڻے نوئی ڄڻا هنن کي اهو ته اسان جيڪا علي جي توهين ڪئي آهي ڪنهن کي خبر ناهي لیکن جڏهن نوئی نبي جي اڳيون آيا پهريان وچ ۾ ڳالهه آيو يا نه پر ڏسو ڪائنات جي نبي جڏهن اڳيان آيا الله جي نبي هيڏو آيا نبی جو منہ ہے دے واہ ہے دو آیا نبی جو منہ ہے دے اگے آیا نبی جو منہ متھے سبحان اللہ مولا ما ہی اعظم نا کچھ منٹ تے پہرے اسا سا گلائیں پیو اسا جو دو کیڑو آ نبی جو تو انتم سبون اللہ و سبونی کچھ تھے و نتھو منہ اونچے کرے ونی توہین با کیو اللہ جی منہ جی چپ کئی ورنہ ماں محمد آ چاہیا تو تاں جے زبانن کو حکم دیا تاں جے کپڑن کے حکم دیا سبحان اللہ اے علی لفظ ختم تھا تما چاہیا سبحان اللہ انن دی زبان پڑھے بے اختیار علی یا مولائی نان نشد لا حول اسا گواہی تھی دیو اے کچھ منٹ پہلے علی جی توہین بیا کن ہنن تے کو لعنت ہڑے جا نہ ہڑے اسا جی بھی لعنت تا اللہ جی بھی لعنت ہوندی اے علی سبحان اللہ اللہ میں تے 100 دفعہ کلمہ توبہ نے پڑھو تھا ساون کڑی توبہ ہے نک تے ہتھ سبحان اللہ یہ توبہ نہ ہے یہ مذاق ہے توبہ جی مانا یہ جے کدے کو گناہ تھی ونے تے وری نہ گناہ جو نہ سوچو یہ توبہ ہے توبہ جی مانا ہے پشے مانی یہ مکو گناہ تھی وا مولا معافی دے وری ان جے ویجو نہ ویندے اللہ 100 کلمہ بھی پڑھن اللہ جو نبی جو سن نہ ختم ہکڑے کے عقل آیو جو ذہن تے جو کو موسا گڈ ہلے پیو تھو ہکڑو چے تو اللہ جل نبی ارفع یدک نمدد الاسلام مولا بلا جے پرچی کون تھو جو جو تو جو غصہ من اسلام گم پرے بلا بیو کچھ بچو کون تے ہتھ اگتے کرو سا بی اسلام آنی سبحان اللہ تے موسا گڈ آیو لفظ ختم تھیا اللہ جل نبی ہتھ ہی اگتے اندو نمن جڑن اسلام بی ہراندو مانا اج کھاں پو ہر ایک سا ہتھ ملائے جا علی جو دشمن سا کدے نہ ملائے جا چھو جو علی جی دشمنی انسان چا اسلام کھائے کڈی چھڑی دیا اے علی سبحان اللہ
امام ۾ هنن جو علي امام طاهر جو هتي آيل آهي آهي دري جو سائين مومن تقي بهج صاحب جا جملا آهن ت مجلس حسين ۾ اچو ته ائين چو اسان بارگاه حسين ۾ ٿا وڃا جدو هتي اهو ئي ايندو آهي جيڪو علي ۽ حسين مولا سان گڏ ويهڻ جي لائق هوندو عام ماڻهو ڪونڊو اچي سگهي پر هتان ڪجهه تان اسان کي کپي ته ڪجهه پنهون ڪجهه وٺو ڪنهن جو مولا ايڏي عزت علي جي تا ڪيو فضائل علي جا تا پڙهو آواز اچي لا تحسدو ما اوهبو الا ريته سڙو نه مان ته اهي علي جا فضائل ٿو پڙهان جيڪي هوڏون کان ڏسي ٿو اچن کهڙي خبر علي زمين کان وڌيڪ آسمانن تي مشهور آهي مولا علي جو اکيون اسان جهڙيون علي جا هٿ اسان جهڙا علي جو منهن اسان جهڙا وس ڪنهن جو تهانجون اکيون علي جون جهڙيون آهن کنهن جو تهانجي زبان علي جي زبان جهڙي آهي تهان جاڏي ڏسو پنهنجي مرضي سادا ڏسو علي اونه ٿو ڏسي جاڏي هو ٿو چاهي تہاں مرضی پہنجی سادا گل ہائیو علی مرضی سا گل ہے ہی نتھو ہاں جی جے کا دل چاہی تھی بدھو علی اوہ تو بدھے جے کو ہن کے وڑے علی جا جملہ ہن تا ان اللہ اتانی ما خفانی شین ہن جلی ہن علی کے اترو علم ننو آ جو کائی بھی شے علی کھن گجی کونے مہرن جے گوٹھ میں کو ہلے خازگے میں کو ہلے کولاب جیل میں کو ہلے مولا چے تو علی کھوں ان جو ہلن پرے کونے بو اج کھوں بو علی واروان تا بوتل میں گاڑی بوتل سائی بوتل اوہا پی جا جکا علی کے بڑے علی چے تو جہن زبان تے اسان جا پاک نالا ایندان اللہ ان زبان کے معطر بنائے چھلی دعا جنہیں زبان تے علی اچے ان زبان تے نشا نہ ایندا سبحان اللہ اے ذری قران جی آیت آ تا ایھا اذن وایا اللہ جو ہکڑو کن وا جو مخلوق جو آواز ہک ٹائم بدھے تھو سبحان اللہ یا کن وارو اللہ دے خار یا من تے اللہ علی جے کن کے پاجو کن چیو نبی جو تہاں جو اکھیو پہنجو تہاں جا ہتھ پہنجا تہاں جی زبان پہنجی علی جو اکھیو علی جو نائن عین علی عین اللہ علی جو اکھیو ہن جو علی جی زبان ہن جی علی جا ہتھ ہن جا علی جی دل ہن جی جہن چے تو مولا بجن علی جو اکھیو ہن جو علی جا ہتھ ہن جا علی جی زبان ہن جی ماں بقال کہ علی ین بو تہاں جے لا علی میں بچو چھا تو ہی نما یخت مقلکم جتے تہاں جو عقل ختم تھے اتا چوڑن جو عقل شروع تھی دو آ ہتھ ہو کھڑے اکیو ہو کھڑے زبان ہو کھڑے ہو جسم رکھے کون تو جسم علی جسمی علی جو جسم مہ جو جسم آ علی جو گوشت مہ جو گوشت آ علی جو خون مہ جو خون آ کہیں جو مولا آئے چاہ جو عد علی ہو بے عد درہ سے ان اللہ قسم علی ان میں قسمین حتی من عاد علی فعلہ لانتان اللہ علی کے من حسن میں تقسیم کرے اچھو اگر کو زمین تے علی جو دشمن وکھو کھڑی ہلے ایک ٹائم تے بل لانتو عرشتا اللہ جی لانت فرشتا محمد جی لانت وطنی دشمن لعنت کان بچي نٿو سگهي علي جو دشمن لعنت کان بچي نٿو سگهي هو ولائي علي جي رنگ ۾ رچي نٿو سگهي روا رهن در تي ته نصيب وارا ايندا آهن بد نصيب ان در تي اچي نٿو سگهي نارا حيدر امام علی نکی کھا کے پچھا کہ مولا امام علی تے تھوڑا گڈ تا تن چھو علی بلند تر سلام اللہ علیہ وسلم اڑا سارے بھا تڈو
اچھا ہوا بہ ہفتہ پہرے اساں کے بھی ادا جن حکم دیو حاضر تھا تے تا بھی آیا ہو بسم اللہ اللہ پچھو مولا نام علی تے تھوڑا گد تھا تھن دشمن علی کا ولر تھا تھی ونجن بسن جو بسوں ٹرکوں جو ٹرکوں سجو گراؤنڈ کھٹی تو ونجے کھٹن نہ تھا ٹرین میں تے ٹرین میں جگہ کان دی بچے چڑھن جی وین تے وین فلا مولا نام علی تے تھوڑا ہو دے گھنا مولا تو چے ہر کو علی جے ذکر میں اچھی نہ تو سکے ان ذکرنا یفرح قلوب المومن و یموت المنافق آواز یاد رکھو علی جو نالو یہ ہوا جے مومن بدھے تو ان جی زندگی ودھی ونے جے منافق بدھے تو بدھن سائیں جیرے مری ویندو آ وری جے کدی یاد کرے تے انشاءاللہ ان موضوع کے مکمل کبو تے مومن کیڑو آ منافق کیرا بسم اللہ علی جے دھین علی جے نوہن علی جے پوٹن کے ایڈو مارے ہوئے جو امام زمانہ جا جملہ ہن تے مجھے سلام ان بیبین تے جن جے چہرن جا رنگ اس میں مٹجی ویا مولا تاں جے مکان قبول کرے مجھے سلام انہیں بی بن تے جند چہرے جا رنگ اس میں تبدیل تھی اٹھ دیاں یا ست دیاں کچھ قط میں ملے تو تا سال بعلی جو دھیا رہے ہیں کتھی بھی یہ جملہ نہ ہے نتا ان فاسق کے کو نبی خواب میں آیو تے زینب گرے ہائی دے نا فاسق کے نشے کرن والے کے کو امام یا نبی خواب میں نہیں دوا علی وارو زینب جی خطبن تبدیلی اہڑی آندی جو ہر ایک پہ چوے تے حسین نمازی ابھاوی نہ ہے رہائی تھی مردان کو پوچھا مردان سان جو عزیز اکار جیل میں ہم جے خبر پویس تا وطن ونی دو کے لو خوش تھی سپائی بدایا مولا قید تنجو قید رہا تھی تے مولا جدو این عذاب قادے ونیا مام بقالی مجھو کہڑو وطن بچو باجو ونیا کربلا میں محمل وٹھی مولا پہتو جین علی جی دیے جی نگاہ پیان تھیل اللہ تو بسی خوش تھی چوے تھی یا اللہ لخ احسان ماں اس تھی بسی وی ہویا ماں اج قبرو تھیل تھی بسی مولا عباس جی زوجہ لبابا بے بھی چوے تھی بچڑا آئین قبر بالی مجھے غازی دفن کا تھا کرے بھائی مولا اشارہ کیوں میں یا ساموں قبر مجھے چاچے جی ہے علی بن حسین وقت جو امامان ان جے کے ہتھ تھی بدے مولا مکہ یقین ہے تو امامان بھول جی نہ تو ان بعلی قام اسنین و سلاسین سنتن فرما کیے یقین کھیاں جو مجھو غازی تا بٹرین سالن جو قداور جوان ہو یہ تکہیں بار جے مثل قبر جے خالی تھے مولا جدو اما جے کی ٹکڑا ملیا ہاما دفن آیا کربلا میں اما ہنن علی جا رحل بدلا غازی خون ورتا ایک بے کے چون بے امار ہو ہنتے ودو مار آ زینب جو مولا رن قبول کرے مولا تنے پرسو قبول کرے ماں نو پرما باون بد ما ہزار دفعہ پڑا اما جے کی ٹکڑا بچا ما دفنایا ہا ہن نے علی جا رہل بدلا غازی کھو ورتا ہا ایک بے کے چون بیا مارو اے علی جے دھیوں جو لاڈلو بھاو لبابا سان کے جین علم جو تے غازی یا فسقت نفسہا اللہ قبر بالا پانے پان کے غازی جی قبر دے متھا کیڑا ہے
ایکڑ وین کیو تے غازی چاپ ما شام مو ایک نیاپو آندو آ قبر ما آواز آیو لبابا کیڑو نیاپو آندو دی علی وارو ایں چادر ما ہتھ کڈھی ہیں ہتھ بدھی چوی دی غازی سکینہ معافی پئی گھرئی روئی چوی پئی چاچا معاف کجا نہ مشک پارائے موکل ہے ہاں نہ مونجا در لہن ہاں نہ تو ونی ہاں نہ کوئی زینب جی چادر لائے مولا تانے کوکو قبر زہرا دے بجائے مانو کرنا مانو کرنا غازی جاب منیا پو کھڑی ہیں یا قدر ما آواز آیو کہڑو نیاپو آندو تھئی ہتھ بدی چوی دی بائٹری ویندے ویندے معافی بھئی بھر رہی چوی پئی چاچا معاف کجا نہ میدان بجی ہا نہ اساں لپ جوں سمن دین رہن کھا بعد میں مولا چے تو اما وطن ہلو ہر بی بی ہلے تھی علی وارو رباب نہ تھیو تھی بچو دعا گھرت مری مولا پوچھے تو ماں چھوتی اڑی دعاؤں گھری تڑپی چیتی مجھے بچو چاہے جو ماں مدینے ہلا خدا جوڑی دینی ہوئی سکینہ شام میں چھڑے آئے ہاں علی اصغر ہتے آ مجھے مولا حسین ہتے مارے ہوئے ماں چھا ہلی کیا مولا چھتا ماں وطن پہ ہلنوان تڑپی چیتی جے وطن ہلی تو اندھا پہ وائی تو کر محمل کے اتاں وٹی ہلن دے جتے چھاں وہ نہ ہوں دے بچہ علی اصغر جے منجن کا بعد میں ماں چھاں وہ میں نتھی علی سے روئی پیا ہوتا کیوں اگیوں جملو بدو چوی تھی بچہ جے ہلی تھو توائدو کر محمل کے اس سما ہلیں دے مدینہ موٹن کا بعد میں مولا جے کا زندگی رہا بیت الحزن میں رہندہ مگا پچھونے چھوڑ رہندہ جملہ ملندہ مولا ہر ایندر کو پچھندو دسیو مختار حرمل کے مارے واجہ میں سپائی مختار جا پچھنا مولا علی اکبر جے قاتل جو کون دو پچھیں قاسم جے قاتل جو نہ علی اصغر جے قاتل جو چھو مولا روئی جدو ان ظالم اہڑو تیر ہیں ہوں مجھے چند مہینہ جے بھاو کھے جو انیا مجھے ماں اس تاں نتھی ہوتی مدینہ جے باہر آیا بشیر اعلان کیا چین سا یا اہل المدینہ تے لا مقام لکم ان الحسین قتل بارض کربلا و اخواتہو سلب عن حنقسا او مدینہ وارو چھتھا رہی کیو مدینہ اوان جے رہن جڑو نہ بچو مدینہ وارا پچھندہ چھو چے مدینہ جو مولا ماریو ویو آ انہیوں جو کو جملو چین بنی حاشم جے ویڑے میں گری جا آواز بلند تھا بشیر جے تو مدینہ جو مرشد سید ماریو ویو ان جے بہن جو چادروں لٹیوں ویو محمد حنفیہ علی امیر جو پٹرا جیے بدھیں تو حسین موٹی آئے ہوا یارن غلامن سا ہلیو معاف کجو جین ڈٹھیں بی بی جے کے موٹی ہوں انہیں جی تعداد بار آئے بسی پوچھتے موٹی چوے تو ہلو ہنمے کا علی جی دھی اکانے جین پوچھتے ونجے پیو باکر مولا چوے تو بابا محمد حنفیہ موٹی ہو تو ونجے موقع لڈے تمہ ڈاڈے کے موٹا ہے باکر مولا آئیو اگیاں ہتھ رکھی چوے تو دادا باکر جو سلام محمد حنیفہ جدو گہڑو باکران مولا جدو مکھے دادا سنیان ماں زین العابدین جو بچڑو
ਜਦੋਂ ਜੇ ਤੂੰ ਬਾਕਰਾਂ ਤੇ ਤੁਜੋ ਬਾਪੋ ਕਾਥੇ ਆ ਹੋਲਾ ਜੇ ਤੋ ਸਾਹਮੋਂ ਜੇ ਰੋਏ ਬੈਠੋ ਤੋ ਮੁਜੋ ਬਾਪੋ ਮੁਹੰਮਦ ਹਨਫੀਆ ਬਾਕਰ ਕੇ ਖਣੀ ਘੋੜੇ ਤੇ ਵੇਹਾ ਹਾਣੇ ਹੱਥ ਬਦੀ ਅਲੀ ਜੇ ਔਲਾਦ ਕਾ ਵੇਟੀ ਆ ਉਹਨਾਂ ਕੋ ਮਾਫੀ ਵਟੀ ਜੁਮਲੋ ਮੁਹੰਮਦ ਹਨਫੀਆ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਈ ਤਮਾਮ ਬਾਕਰ ਜੇ ਮੱਥੇ ਕੇ ਬੋਸੋ ਬਿਆ जी ने वारन में हथ विदे बाकर चे तो दादा नाराज न थी हथ नहण मुझो सर जख्मी आ मोहम्मद अनविया जे तो के जख्मी करो थी सर दादा जे नाराज न थी त मुजी कंड तो कपड़ो हटाए दिस मुजी पुठी ते का एड़ी जगह ना है जिथे पत्थर लगा न हो जाए محمد انفیہ تو چوے تانگے زخمی کہیں کہو باکر مولا تو چوے دادا تو کہ کیڑا احوال جا سکینہ انن دکھن میں مری وئی تے تو بدائے علی جی دی کاتھے اشارو کہ سامو بیٹھی آ اصول اج بھی جے کدے با بہن سا ملے تن جے مٹھے تے ہتھ رکھندو آ رنندا محمد انفیہ جی نے ہتھ رکھیو علی جی دی چوے دی یا اخی ارفع یدک جلدی کر ہتھ ہٹا تو جا ناراض ہاں بی بی جدی بھین باسا ناراض کونے لیکن مجھو سر زخمی یا ہر بازار میں چوندہ پتھر ہڑاؤ ہی علی جی ودی دی مولا تانی مقارن قبول کرے بس ہکڑو بین علی جی دی ویڑے میں آئی ادراؤت دی چوے دی بچڑا ہلیا اممہ جی قبر تے ہلا عجب اصولات دی سبنی کا دکھ لکائے ماں کا کو دکھ لکائی نہیں کونے قبر زہرہ تے اچھی ببین کہیں اممہ تجھے بابے جو سب کچھ بچوئی مجھو کچھ نہ بچو بیو بین کہیں یا امی انظر اللہ زہری ماں نامت اممہ دین ویے بچائے موٹی آئیاں جی موٹی ہاں ماں انیا پٹھیتے سمی نہ تھی سا سائن فرمائیوں سجاد بچڑا حلیا عبداللہ جی گھر حلوں عجب اصولان جی نیانی ساہرین گھر ونجے تیم بھاو جام بھائٹن کے گھر وٹھی بھی دیا علی جی دھی جی عبداللہ جے گھر آئی روین وارا عبداللہ زہرین بڑی گھر میں آئی جنہ ملندہ جتے علی جی دھی بیٹی آئی انہوں جے پاسے کھم گزری ویو زینب سائن متھے منہ کرے چوے دی یا اللہ ہانے ترازیاں وارث بھی سنیانے نہ تھو سیدن جا مکانی آؤ جی بی بی گھر میں آئی دی جو نالو ام کلثوم یہ پہ جملہ منہ پڑے آنے علی جی دی کے پرے پٹرن ہکڑی نیانیا آؤن محمد عباس ہیں ام کلثوم جیئے گھر میں آئے بمسلہ ڈٹھے پچھے دی دی کھاں کینجے لائے بچھایا دیئے روئے چوے دی اممہ حکتے آن پڑھن دو بیتے محمد نماز پڑھن سجی پند میں زینب پٹرن تے رنی نہ تھا علی وارا جی یہ لفظ بدے بھئی حدمت تے ہڑی چوے دی وان وا محمد کینج لائے اوہے تک کربلا میں قصی ویا علی وارا جی عبداللہ جی نگاؤں بھئی آپ پچھے دو بی بی جلدی دس تنجھو لہجو زینب سا ملے تھو سائن فرمائے دی سنیار ماں زینب
جی زینب بجے مامن ماتم کرے جے تو اگر تو زینب آد غازی کڈ پیو سائن فرمائے دی عبداللہ مجھے بھائر تے مان مکھی علی وارا جی یہ لفظ بدے پوچھے دو زینب مجھا آن محمد کاتھے سائن فرمائے دی ککر بلا خبر لتھو آما متھو ونی نسگی پوچھے تو علی جی دی اکو نیا پو دی بیا جنجی اکو میں انیا گوڑو نہ آئے وانا ہے علی وارا او بی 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 حد باہر کڑی چوے دی عبداللہ پٹو سلام دیدہ جی بی بی جے حتن تے نگاو پیان عبداللہ پیدو سر دیوار میں آئیو سائن بچے دی عبداللہ ایڈا پیارا ہوئے اتموک دسی آما وٹھی نو جا روئی چوے دو زینب ماں پٹرن جلائے نتھو رو پوچھو تو روئی روئی چوے دو تو ہاتھ باہر کجیا ہاتھن تو رسن جا داگ دچھا او کاتے علی جو دیو او کاتے ہتھن میں رسیو علی وارو جی لفظ آیا سجاد مولا روئی چوے دو چاچا تو نشان دسی نتو سگی چاچا ماں اوہو گریبا جو پازار میں چوندہ مارو